نبی صلی اللہ علیہ وسلم ءِ جادو کریر اسیکہ۔ جادو کریر نبی صلی اللہ علیہ وسلم ءِ، تو نبی صلی اللہ علیہ وسلم پریشان اسک۔ پدان ملائکہ آک بسر، گڑاس نتا تہ پارن کاٹم نا، نتا ہرفرہ دا بندغ ءِ انت ءِ؟ پائے جادو کرینو تہ، پائے دیر کرینے تہ، پائے لبید یہودی اونا مسنگ کرینو تہ۔ انت اسے ٹی؟ پائے دہن اونا پژہ منٹ ہلکنو، کاٹم ءِ رندارہ ہندا پژہ غاتان دو تمانے یہودی تے، اور دافتے مٹ تسنو، فلان چکل پوزگلی آ ارے، ہموڑے خل ئسے نا کیرغ آن جادو نا تینا گڑاتے کرینو، مون مون ایلو ایٹی تا ہموڑے کھٹ کرینو تا ہنار۔ نبی سائیں بش مس ہرفے صحابی تے ہنار، حضرت علی پائے دھڑہ داڑے ہر، خل ئس بڑزا کرے اونا کیرغ آن پیش تما۔ نبی صلی اللہ علیہ وسلم دہن ہرا تہ با کنا پژہ غاکو مٹ چوکو، 11 مٹھو ایٹی تا۔ داسہ انتے؟ جبرائیل پائے خوانے، پارہ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ، قل اعوذ برب الفلق، من شر ما خلق۔ ہر آیت نا خواننگ آ اسہ مٹھ اس تہ ملنگ ٹی ءِ جادو نا۔ ہندن مس، قل اعوذ برب الناس اسکا 11 آیت و 11 مٹھ ملنگا۔ پائے نبی سائیں ہندن خوش مس، دہنکہ اراٹی تفوکا مال ءِ ہراتم ملیس خوش مریک، رمبہ کیک، نبی سائیں نا طبیعت ہندن مسنہ۔ تو دادے بندغ خاچنگ نا وخت آ گڑا نبی سائیں ہمیشہ خواناکہ، آیت الکرسی ءِ بندغ خوانے، قل ہو اللہ ءِ خوانے، ایہنو سورت آک بیرہ ارٹو، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ دادے نبی سائیں خواناکہ، شف کریکہ دوتا تینا مون، ہراڑے اسکا دو سر مسکہ نبی سائیں ہمیشہ ہندادے کریرہ۔ داسہ کس اس پائے جادو نا خلیس ءِ، پین انت اسے نا، تو اوڑکہ بندغ او وظیفہ ءِ کرسا کے، ہرادے نبی صلی اللہ علیہ وسلم۔ اما عائشہ صدیقہ پائے اخیر ٹی دوک تا کاریم کتوسہ، ناجوڑ ئس، خواناٹہ ای اونا دوتا دم کریٹ، ہمو دم کریٹہ گڑا اونا دوتے خوشاٹہ بدن آ تا۔